اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ بسم الله الرحمن الرحيم. ناد عليا مظهر اللجا، تجده عن الأكافي النواء، كل هم وغم سينجلي، بعظمتك يا الله يا الله، بنبوتك يا محمد يا محمد، بولايتك يا علي يا علي يا علي، أدركني في سبيل الله۔ رحیم اللہ محمد و آل محمد دے واسطے بانیان مجلس عزا دا اے فرش عزا وچھایا، قبول فرما۔ بانیان مجلس عزا کوں نال پتراں بھراواں دے آباد و شاد فرما۔ رحیم اللہ محمد و آل محمد دے واسطے بانیان مجلس عزا دے رزق مال وچ برکت عطا فرما۔ رحیم اللہ محمد و آل محمد دے واسطے جتنے مرد پردہ دار تیرے دربار کرن، مالک تمام دا ٹرایا قبول فرما۔ اور دعا دے ہتھ چا کے ٻیٹھن، مالک تمام دا نیک حاجات پوریاں فرما۔ رحیم اللہ جو بے اولاد ہن، اولاد نرینہ عطا فرما۔ جو بیمار ہن، شفائے کاملہ عطا فرما۔ رحیم اللہ جو بے گناہ قیدی ہن، قیدوں رہا فرما۔ دعا بھی وݙی ہے، آمین بھی وݙی ہوݨی چاہیدی ہے۔ مالک ساݙے پردے والے امام دا جلد ظہور فرما، جلد ظہور فرما۔ الٰہی دعائیں ہماری قبول، بحق علی و بحق بتول۔ الٰہی دور کر دے ہمارے تمامی رنج و محن، بحق صدقہ پنجتن۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات چا پڑھو سارے مل کے۔ جنہاں جنہاں دا علی امام ہے، جنہاں جنہاں دا یقین کامل ہے، علی دا نام حرامی و حلالی دی پہچان ہے۔ بآواز بلند نعرہ حیدری۔ بسم اللہ۔ صلوات چا پڑھو سارے مل کے۔ مولا تہاکوں آباد رکھے، وسدے رکھے۔ ڈھیر سارے وے، ٻہوں سارا مجمع ہے، تھوڑا نہیں۔ فردوسی پاکستان خلد آشیانہ۔ او فرمیندے رہندے ہن، پتر لکھاں دی لوڑ نہیں، رش دی لوڑ نہیں، 72 ہوون تے خالص ہوون۔ بسم اللہ کراں۔ مولا تہاکوں وسدا رکھے۔ میرے واسطے لکھاں دا مجمع ہے، سارے خالص ٻیٹھے ہو، ہیرے ٻیٹھے ہو۔ میں جتھاں بھی مجلس پڑھنا سی، اپݨے بزرگاں دے کلام توں میں ابتدا کریندا رہنا۔ فردوسی پاکستان خلد آشیاں، او فرمیندے رہندے ہن، پتر، اے دنیا کمینی، کمینیاں دی تھی کے شریفاں توں ممبر کھسیندی رہی۔ بسم اللہ کراں، کیا بات ہے۔ تساں نہ سݨسو تاں ٻیا کون سݨسی کلام؟ اے دنیا کمینی، کمینیاں دی تھی کے شریفاں توں ممبر کھسیندی رہی۔ فرمیندے ہن، پتر، اے دنیا کمینی نہ ہووے ہا تاں علی جیسا امام ایکوں ترائے طلاقاں ݙے کے ٹرے ہا؟ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ اے دنیا کمینی، کمینیاں دی تھی کے شریفاں توں ممبر کھسیندی رہی۔ فرمیندے ہن، حلالیاں کوں ݙے کے جلاوطنیاں، نت حرامی مقرب بݨیندی رہی۔ کیا بات ہے، ہتھ بلند کر کے حیدری۔ بسم اللہ کراں۔ حلالیاں کوں ݙے کے جلاوطنیاں، نت حرامی مقرب بݨیندی رہی۔ اے شیعہ میاݨی ہے، اے ادب دا لکھنؤ ہے، ملتان دا۔ مولا تہاکوں آباد رکھے، کوئی دن رات نہیں جیڑھی مجلس نہ ہووے۔ فرمیندے ہن، صفورہ کݙاہیں حمیرا ابن۔ چاچا جی، بسم اللہ کراں، ݙو ناں دی تشریح میں کرݨی ہے، تریجھا تساں آپ ڳولݨے پہنچݨے۔ صفورہ کݙاہیں حمیرا ابن۔ صفورہ بھی نبی دا حرم ہے، حمیرا بھی نبی دا حرم ہے۔ فرمیندے ہن، صفورہ کݙاہیں حمیرا ابن، انبیاء دے وصی نت ستیندی رہی۔ چڑھا پشت خچر اتے ٻکریاں کوں تجربے کماناں دے ݙیندی رہی۔ کیا بات ہے۔ حیدری۔ بسم اللہ کراں۔ کیا بات ہے۔ چڑھا پشت خچر اتے ٻکریاں کوں۔ اے کمینی دنیا ہمیشہ شیر نال ٻکریاں بھڑائن۔ چڑھا پشت خچر اتے ٻکریاں کوں تجربے کماناں دے ݙیندی رہی۔ کیوں؟ متاں کفر دیاں چڑیاں ماریاں ونڄن، تہوں شہباز دے کھمب کھوہیندی رہی۔ کیا بات ہے۔ حیدری۔ مولا تہاکوں وسدا رکھے۔ اللہ گواہ ہے، میں مطمئن ہاں۔ ٻہوں وݙی داد ملی میکوں۔ دل چاہندا ہے بزرگاں دا ہک مسدس ہور پڑھاں۔ کیونکہ شاعر گھرانے نال تعلق ہے، بزرگاں دی محنت ہے۔ او فرمیندے رہندے ہن، دیار حق، لا الہ دی دھرتی دے سر اتے آسماں حسین ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، بسم اللہ کراں۔ دیار حق، لا الہ دی دھرتی، اے دھرتی نہیں جتھاں میں کھڑاں۔ لا الہ دی دھرتی دے سر اتے آسماں حسین ہے۔ فرمیندے ہن، ݙسے جے کئی جاہ واندی آکھاں، کتھاں نہیں تے کتھاں حسین ہے۔ بسم اللہ کراں۔ میکوں تاں کوئی جاہ خالی نہیں ݙسدی جیڑھی حسین دے بغیر ہووے۔ بسم اللہ کراں۔ ݙسے جے کئی جاہ، خواجہ سائیں دعا فرمیسو، ݙسے جے کئی جاہ واندی آکھاں، کتھاں نہیں تے کتھاں حسین ہے۔ فرمیندے ہن، سمیت امڑی بھرا تے پیو نانے۔ حسین سردار کیندا کیندا محسن ہے۔ سمیت امڑی بھرا تے پیو نانے، محسن مرسلاں حسین ہے۔ بس مختصر ہے ایندا تعارف، خدا دی غیرت دا ناں حسین ہے۔ بسم اللہ کراں، کیا بات ہے۔ حیدری۔ بس مختصر ہے ایندا تعارف، خدا دی غیرت دا ناں حسین ہے۔ فرمیندے ہن، بلند رتبہ، بلند قامت حسین سردار دا۔ میں نظر جھنڈیر دی کیا اوقات بساط میں ݙساں۔ بلند رتبہ، بلند قامت ہے کتنا کوئی ݙسا نہیں سڳدا۔ نظر جھنڈیری کوں آہدے سب کجھ، پر آکھ ݙر توں خدا نہیں سڳدا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ دعا دی مدد۔ بسم اللہ کراں۔ نظر جھنڈیری کوں آہدے سب کجھ، پر آکھ ݙر توں خدا نہیں سڳدا۔ میں اپݨے ٹائم which مکیساں انشاءاللہ، پریشان نہیں ہووݨا۔ توجہ ہے نا میرے پاسے؟ ہک مسدس ٻیا پڑھاں۔ فرمیندن، حسین کنڈ تے سوار تھی ڳئے، صحابہ سمجھن لہا چھڑیسی۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے، کیا بات ہے۔ شیعہ میاݨی، بسم اللہ کراں۔ حیدری۔ حسین کنڈ تے سوار تھی ڳئے، صحابہ سمجھن لہا چھڑیسی۔ مسجد نبوی، واقعہ تہاݙے ٻچیاں کوں یاد ہن، لیکن بزرگاں دے لفظ۔ او فرمیندے رہندے ہن، حسنین دا نانا، شاہ وݙی شانہ، زیب زمانہ، نماز پڑھا رہے ہن صحابہ دے نال۔ حسین سردار مسجد نبوی دے دروازے تے آئن، ݙٹھا نے نانا سجدے اچ ہے۔ حسین سوچے کیوں نہ نانے کوں ازماواں۔ بسم اللہ کراں۔ حسین سوچے کیوں نہ اڄ نانے کوں میں ازماواں۔ حسین سردار نانے دی پشت تے آ ٻیٹھن۔ نبیاں دے سلطان ارادہ کیتا جو سر کوں چاواں۔ فوراً جبریل آ ڳئے کہ میݙا محبوب سر نہیں چاوݨا۔ جبریل کے تئیں؟ فرمایا، اللہ پیا آہدے جے تک حسین نہ لہوے۔ بسم اللہ کراں۔ جے تک اڄ حسین نہ لہوے۔ حسین دی مرضی چلݨی ہے اڄ۔ میں تہوں پیا آہداں، حسین کنڈ تے سوار تھی ڳئے، صحابہ سمجھن لہا چھڑیسی، نماز اپݨی وی بھن چھڑیسی تے نالے ساݙی بھنا چھڑیسی۔ نماز افضل اتے مقدم، تاکید فرما ایہا چھڑیسی۔ سنیہا جبریل چا کے آ ڳئے، ونڄ آکھ تسبیح ودھا چھڑیسی۔ بسم اللہ کراں، کیا بات ہے، بسم اللہ کراں، کیا بات ہے۔ سنیہا جبریل چا کے آ ڳئے، ونڄ آکھ تسبیح ودھا چھڑیسی۔ کیوں؟ ونڄ آکھ تسبیح ودھا چھڑیسی۔ کیوں؟ نماز ہی میݙی، حسین ہی میݙا۔ ہائے ہائے، کیا بات ہے۔ بسم اللہ کراں، سلام ہے بھائی۔ نماز ہی میݙی، حسین ہی میݙا۔ چمن دی تازہ کلی نہ رووے، انہاں کوں اڄ میں ݙساوݨا ہے، حسین ابن علی نہ رووے۔ بسم اللہ کراں، مولا تہاکوں وسدا رکھے۔ بسم اللہ، مولا آباد رکھے۔ ٻہوں سوہݨا استقبال کیتا ہوئے۔ ہک شعر ٻیا پڑھ کے قصیدہ پڑھدا میں۔ مولا وسدا رکھے۔ مسلمان حیا کر، یا حسین دی مخالفت چھوڑ، یا حسین دے نانے دا کلمہ چھوڑ۔ جیڑھے مسلمان کلمہ پڑھ کے بھی حسین دی مخالفت کریندن، انہاں کولوں تاں کراڑ چنڳے ہن، ہندو چنڳے ہن۔ بزرگ ٻیٹھے ہو سارے، بزرگ ذاکراں کوں سݨی ٻیٹھے ہو، پڑھدے رہندے ہن ماء پیو دا احترام تے دھی بھیݨ دی شناس۔ ہندو بھی من ڳئے نی عنایت حسین دی۔ توں کلمہ گو ہو کے نہ منے، حیا نہیں وی آندا۔ اسمبلیاں چ بل ودا پاس کریندے جو انہاں کوں راضی اللہ تعالیٰ لکھو، علیہ السلام نہ لکھو۔ کمینہ حیا کر، انہاں دے نوکر ہی علیہ السلام ہن۔ انہاں دے نوکر بھی علیہ السلام ہن۔ چھوٹی جئی ڳالھ، اوندے بعد ہک شعر۔ جݙاں میں ڳیاں دا 2011 اچ سرکار دی زیارت تے، مولا سارے کوں زوار بݨاوے۔ چاچا سئیں، جݙاں امام حسین علیہ السلام دا سلام کر کے حر دے روضے تے ونڄو نا سئیں قبلہ، میں ڳیاں 2011 اچ، وضو خانے توں وضو کیتے، سامݨے شٹرنگ تھئی ہوئی، روضہ تعمیر تھیندا پیا ہئی دوبارہ، دروازہ ہئی کھلا، سامݨے حر دے مزار تے جیویں گیٹ کھلا ہوئے، سامݨے حر دا مزار ہئی، سڄے پاسوں مزار دے اتے لکھا ہے، السلام علیک یا ناصر الحسین، حسین دا مددگار، ساݙا زواراں دا سلام ہووی۔ کیا بات ہے، بسم اللہ کراں، حسین دا مددگار، اساں زواراں دا سلام ہووی۔ انہاں دے نوکر بھی علیہ السلام ہن۔ حیا کر، توں انہاں دا ودا آہدیں۔ آ تیکوں میں ݙساں، اتھائیں شعر یاد آ ڳئے میکوں، میرے استاد محترم قبلہ اقبال خان کنداڑی ہوری پڑھدے رہندے ہن۔ او فرمیندے ہن، میں کیوں کہوں رضی اللہ تعالیٰ عنہ۔ بسم اللہ۔ 5، 12، 14 کوں آہدا ودیں رضی اللہ تعالیٰ لکھو۔ او فرمیندے ہن، میں کیوں کہوں رضی اللہ تعالیٰ عنہ، یہ تو وہ کہتے ہیں خدا جن پہ خفا رہتا ہے۔ بسم اللہ کراں، کیا بات ہے، کیا بات ہے، حیدری۔ ہاں، اے تاں او آہدن جنہاں تے اللہ ناراض ہووے جو اللہ راضی تھی پووے۔ حیا کر، شیعہ نال ضد ہی۔ آ تیکوں ݙساواں، شیعہ نہیں، اہل سنت جماعت نال تعلق ہے۔ ساݙی نہ من، اپݨی جماعت دی من۔ کون؟ پیر گولڑے شریف والا، نصیر الدین نصیر گولڑے شریف والا، حسین بادشاہ دی شان دا قصیدہ لکھیس۔ قصیدہ لکھ کے اپݨے وارثاں کوں سݙیس۔ اے قصیدہ ݙیہدے پئے ہو؟ آکھے جی اسیں ݙیہدے پئے ہیں۔ جیڑھے ویلے دنیا توں ٹر ونڄاں نا، ایہو قصیدہ میݙے مقبرے دے دروازے تے لکھ کھڑائے۔ آوݨ والے میݙے عقیدت منداں کوں میݙے عقیدے دا پتہ لڳے جو گولڑے شریف والے دا عقیدہ کیا ہے۔ ملاں ساݙے نال نہ لڑ، گولڑے شریف والے نال لڑ، جئیں لکھا ہے حب شبیر نہیں تو عبادت حرام ہے۔ بسم اللہ کراں، حب شبیر نہیں تو، بسم اللہ کراں، مولا تہاکوں وسدا رکھے۔ حب شبیر نہیں تو عبادت حرام ہے۔ جے تک قصیدہ ڳول گھنے، ہک شعر ٻیا پڑھ گھناں۔ بسم اللہ کراں۔ اے ہئی گولڑے شریف والا، ٻیا ہئی ݙوجھا، او ہی اہل سنت جماعت دا ہے، او ہئی اجمیر شریف والا، جئیں حسین بادشاہ دی شان دا قصیدہ لکھا ہے۔ تے کوئی سائیاں کوں ایݙا پسند آئے، ہر شیعہ دے مکان دی زینت بݨ ڳئے او قصیدہ۔ چار سطراں ہر مکان تے لکھیاں کھڑن۔ ساݙے نال نہ لڑ، اجمیر شریف والے نال لڑ، جئیں لکھے دین است حسین، دین پناہ است حسین۔ دین بھی حسین ہے، دین کوں پناہ ݙیوݨ والا بھی حسین ہے۔ ݙو تھی ڳئے۔ آ تیکوں میں تریجھا ݙساں، کتنے حوالے ݙیواں، ضد دا تاں کوئی علاج کوئی نہیں نا۔ فردوسی پاکستان فرمیندے ہن، پتر، اے جیڑھا تریجھا شعر ہے نا، اے لکھا ہے علامہ اقبال نے، شاعر مشرق علامہ اقبال۔ فردوسی پاکستان فرمیندے ہن، پتر، جیڑھے ویلے اقبال نے شعر لکھا ہے نا، ملاں اوندے اتے کفر دا فتویٰ لائے، بھئی کافر ہو ڳئے، دوبارہ کلمہ پڑھے، تجدید اسلام کرے۔ ساݙے نال نہ لڑ، علامہ اقبال پیا آہدے، بیاں سر شہادت کی اگر تفسیر ہو جائے، مسلمانوں کا قبلہ روضہ شبیر ہو جائے۔ بسم اللہ کراں، کیا بات ہے۔ مولا تہاکوں وسدا رکھے، مولا تہاکوں وسدا رکھے۔ ٻہوں سوہݨا استقبال، مولا وسدا رکھے۔ میں ادھا ٹائم پڑھ گھدے، باقی 10 منٹ میرے ٹائم which باقی ہن، تے انشاءاللہ 10 منٹاں دے اندروں مکیساں۔ توجہ ہے نا میرے پاس؟ اجازت ہے دو شعر قصیدے دے پڑھاں؟ چاچا سائیں دعا کریسو۔ چلو بسم اللہ، صلوات پڑھو سارے مل کے۔ دل ہے میرا جو فضائل بھی حسین بادشاہ دی شان دا کیتم، تے جی قصیدہ بھی میں سرکار حسین بادشاہ دی شان دا پڑھاں۔ بسم اللہ، مولا تہاکوں وسدا رکھے۔ صلوات پڑھو سارے مل کے۔ اچھا چلو کوئی نہیں، بسم اللہ۔ مہربانی سائیں، مہربانی۔ آواز تھوڑی جئی کری۔ بسم اللہ، مولا آباد رکھے۔ توں کیا ڄاݨے قدراں پاک حسین دیاں، پاک حسین دیاں۔ رب ودھائیاں عزتاں پاک۔ بسم اللہ کراں۔ کیا بات۔ مولا تہاکوں وسدا رکھے۔ بسم اللہ۔ سلام ہے بھائی۔ کیا بات ہے۔ مولا وسدا رکھے۔ رب ودھایاں عزتاں پاک حسین دیاں۔ حسین کوئی بندیاں دا بݨایا امام نہیں، اللہ دا بݨایا ہویا امام ہے۔ بسم اللہ کراں۔ توجہ میرے پاس۔ بسم اللہ دا ثواب ہووے۔ میرے ݙاݙا استاد، بلکہ استاد الاستاد بابا غلام علی لنگاہ، او فرمیندے رہندے ہن، او پیر نہ بݨاؤ جیڑھا ݙینہاں کرے حجامت تے راتیں کرے امامت۔ او پیر نہ بݨا جیڑھا ݙینہاں کرے حجامت، راتیں کرے امامت۔ بسم اللہ۔ توجہ میرے پاس۔ حسین کریم ہے، حسین عظیم ہے، حسین علی دی عین ہے، حسین محمد دی میم ہے۔ او ملا توں کیا ڄاݨے قدراں۔ بسم اللہ، کیا بات ہے۔ مولا تہاکوں وسدا رکھے۔ توجہ میرے پاس۔ آ تیکوں میں قرآن وچوں اہل بیت دی شان سݨاواں۔ قرآن قصیدہ اہل بیت دا۔ حسین دا ایݙا کریم در ہے، حسین دا ایݙا عظیم در ہے۔ جتھاں فرشتے آ کے سوالی بݨدے ہن، سوال کر کے آہدے کھڑن، یطعمون الطعام علی حبہ مسکینا و یتیما و اسیرا۔ توں کیا ڄاݨے قدر۔ نہ، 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 ایویں نہ، ایویں نہ۔ بسم اللہ کراں۔ مولا تہاکوں وسدا رکھے۔ بسم اللہ۔ راضی کھڑا، مولا رنگ لیوے۔ کیا بات ہے، جیڑھے ہتھ اٹھن ذریعے حسین نال مس ہوون۔ مولا تہاکوں وسدا رکھے۔ توں کیا ڄاݨے قدراں۔ توجہ میرے پاس ہے، ٹائم تھوڑا ہے، میں ݙو چار شعر چھوڑ کے ݙو پڑھنا چاہنا۔ پوچھو یزید سے تیرا راج کہاں ہے، پوچھو یزید سے تیرا راج کہاں ہے، وہ خون آلودہ تیرا تاج کہاں ہے؟ او آہدا زندہ ہے حسین ابن علی، زندہ رہے گا، لعنت کے سوا تیرا ذکر آج کہاں ہے؟ توں کیا ڄاݨے۔ کیا بات ہے۔ بسم اللہ کراں، بسم اللہ۔ مولا تہاکوں وسدا رکھے، مولا تہاکوں خوش رکھے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ توں کیا ڄاݨے قدراں۔ توجہ میرے پاسے۔ حسینیت نال منسلک تھی، یزیدیت دا توں چھوڑ کھاتا۔ حسین فضہ کوں ماء سݙیندے، یزید بوا کوں نہیں سنڄاتا۔ توں بسم اللہ کراں، کیا بات ہے۔ مولا تہاکوں وسدا رکھے، آباد ہووے مولا، پنجتن پاک تہاکوں آباد و شاد رکھے۔ بسم اللہ کراں۔ توں کیا ڄاݨے قدراں۔ رب ودھائیاں عزتاں پاک حسین دیاں، بندیاں نہیں۔ اوں زبان دا کوئی فائدہ نہیں جیڑھی چوکاں تے ٻولے، ہوٹلاں تے ٻولے، پرے پنچایت اچ ٻولے تے ذکر حسین اچ نہ ٻولے، شالا کݙاہیں نہ ٻولے۔ گنگا تھی کے مرے دشمن حسین۔ اے آکھنا۔ بسم اللہ کراں۔ بے فیض انسان دا کیا فائدہ، بے فیض انسان دا کیا فائدہ، کمزور ایمان دا کیا فائدہ۔ او جیڑھی ذکر حسین اچ نہ ٻولے، اوں چٻل زبان دا کیا فائدہ۔ توں کیا ڄاݨے۔ بسم اللہ کرو۔ بسم اللہ کرو۔ مولا آباد رکھے۔ کیا بات ہے، میں بالکل راضی کھڑاں، مطمئن کھڑاں۔ ہک شعر ٻیا پڑھداں، توں کیا ڄاݨیں قدراں پاک حسین دیاں، نہ ودھایاں عزتاں پاک حسین دیاں۔ دور حاضرہ دی رباعی چاچا سئیں، جیندی اڄ ضرورت ہے، او سݨاوݨا چاہنا۔ نہ ودھایاں عزتاں پاک حسین دیاں۔ ذکر شبیر کو کرونا سے دبانے والے۔ آہدن سئیں کرونا آئی ودی ہے، مجلس نہ کرو، پھٹے منہ تیݙا، علی آلیں کیا آہدی ہے کرونا۔ بسم اللہ کراں، ذکر شبیر کو کرونا سے دبانے والے، کتنے کم ظرف ہیں شیعوں کو ڈرانے والے۔ آج بھی پردۂ غیبت سے آتی ہے صدائے مہدی، کراؤ مجلس، ہم ہیں تم کو بچانے والے۔ توں کیا ڄاݨیں۔ بسم اللہ کرو۔ مولا تہاکوں وسا۔ بسم اللہ کرو۔ آہدی کھڑی ہے، ناراض نہ تھی، میں قیدݨ تے۔ اللہ بھائی وسدا رہویں۔ کیا بات ہے۔ تے تیکوں میں دفنا نمی سڳدی، میݙے ہتھ رجھ ڳئن ہتھ کڑیاں وچ، ہتھ پیر بݨا۔ آہدی کھڑی ہے، اکبر دا بابا، میݙے ہتھ آزاد ہوون، تیکوں کفن۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ کیا بات ہے، بسم اللہ کراں، بسم اللہ۔ اللہ بھائی وسدا رہویں۔ ناراض نہ تھی، میں قیدݨ تے، تے تیکوں میں دفنا نمی سڳدی، میݙے ہتھ رجھ ڳئن ہتھ کڑیاں وچ، ہتھ پیر بݨا۔ اللہ بھائی وسدا رہویں۔ بھیݨیں ہتھ تے پیر بݨیندیاں ہن، جے کوئی بݨاوݨ ݙیوے تاں۔ اللہ بھائی وسدا رہویں۔ میں نوکر ہاں بابا۔ بسم اللہ کراں۔ ہک دا ہک بند۔ او میݙے ہتھ رجھ ڳئن ہتھ کڑیاں وچ، ہتھ پیر بݨا۔ جے رووݨا ہی تاں میݙے پاسے ویݨ سݨاواں۔ رنی علی دی دھی بھرا دے کول کھڑ کے ویݨ کیتس۔ بی بی آہدی ہے، جیویں شام غریباں ہے وہ گزری ہے، تفصیل ݙسا نمی سڳدی، میݙی غربت ݙیکھ میں بھیݨ ہو کے ہتھ میت کوں لا۔ آہدی ہے، میݙے ہتھ آزاد ہوون، تیکوں سوہݨا کفن پواواں۔ کیا بات ہے۔ بسم اللہ کراں۔ بسم اللہ۔ جیویں شام غریباں ہے وہ گزری ہے، تفصیل ݙسا نمی سڳدی، میݙی غربت ݙیکھ میں بھیݨ ہو کے ہتھ میت کوں لا۔ آہدی ہے، اکبر دا بابا، بھیݨ قید ہو ڳئی ہے۔